السلام عليڪم، میں منشي بي مٺو ارباب آلا۔ ٺاهي انسان کي سٺي سهڻي صورت، سبحان الله۔ ٺاهي ٻه اکيون ۽ زبان ٻه چپ، خوبصورت، سبحان الله۔ ٺاهي انسان کي سٺي سهڻي صورت، سبحان الله۔ ٺاهي ٻه اکيون ۽ زبان ٻه چپ، خوبصورت، سبحان الله۔ الحمدلله ٻه هٿ ٻه پير ٻه ڪن ڏنئي نڪ۔ الحمدلله ٻه هٿ ٻه پير ٻه ڪن ڏنئي نڪ۔ ٺاهي دل دماغ ڏنئي عقل سيرت، سبحان الله۔ ٺاهي انسان کي سٺي سهڻي صورت، سبحان الله۔ ٺاهي ٻه اکيون ۽ زبان ٻه زبان ٺاهي ٻه اکيون ۽ زبان ٻه چپ، خوبصورت، سبحان الله۔ الحمدلله کاڌا پيتا پيدا ڪيائين جوڙ جوڙا ٺاهي۔ الحمدلله کاڌا پيتا پيدا ڪيائين جوڙ جوڙا ٺاهي قادر ڪريم تنهنجي آهي قدرت، سبحان الله۔ ٺاهي انسان کي سٺي سهڻي صورت، سبحان الله۔ ٺاهي ٻه اکيون ۽ زبان ٻه چپ، خوبصورت، سبحان الله۔ کائڻ پيئڻ گهمڻ ڦرڻ ڏسڻ وڻ ٽڻ حسين نظارا۔ کائڻ پيئڻ گهمڻ ڦرڻ ڏسڻ وڻ ٽڻ حسين نظارا۔ ٺاهي حيوان اناج تنهنجي آهي نعمت، سبحان الله۔ ٺاهي انسان کي سٺي سهڻي صورت، سبحان الله۔ ٺاهي ٻه اکيون ۽ زبان ٻه چپ، خوبصورت، سبحان الله۔ الحمدلله مٿي آسمان سج ۽ چنڊ ٺاهي تارا۔ الحمدلله مٿي آسمان سج ۽ چنڊ ٺاهي تارا۔ ٺاهي زمين ڪيئن وڇائي آهي حيرت، سبحان الله۔ ٺاهي انسان کي سٺي سهڻي صورت، سبحان الله۔ ٺاهي ٻه اکيون ۽ زبان ٻه چپ، خوبصورت، سبحان الله۔ الحمدلله هڪارن ڪڪرن مان مينهن وسايائين. الحمدلله هڪارن ڪڪرن مان مينهن وسايائين. ٺاهي درياء نهرون ٻيون مخلوقون آهي رحمت، سبحان الله۔ ٺاهي انسان کي سٺي سهڻي صورت، سبحان الله۔ ٺاهي ٻه اکيون ۽ زبان ٻه چپ، خوبصورت، سبحان الله۔ الحمدلله مخلوقن ۾ انسان کي ڪئي اشرف المخلوقات. الحمدلله مخلوقن ۾ انسان کي ڪئي اشرف المخلوقات. ٺاهي انسان کي علم ڏئي بلند ڪئي درجات، سبحان الله۔ ٺاهي انسان کي سٺي سهڻي صورت، سبحان الله۔ ٺاهي ٻه اکيون ۽ زبان ٻه چپ، خوبصورت، سبحان الله۔ الله سائين رب العالمين شيطان جي شر کان شيطاني وسوسن کان حفظ امان ۾ رکج. الله سائين رب العالمين شيطان جي شر کان شيطاني وسوسن کان حفظ امان ۾ رکج. ٺٺول نه ٿئي ڪڏهن رحمت العالمين جي محابي ڪر ڪجئين حفاظات، سبحان الله. ٺاهي انسان کي سٺي سهڻي صورت، سبحان الله۔ ٺاهي ٻه اکيون ۽ زبان ٻه چپ، خوبصورت، سبحان الله۔ الحمدلله اول آخر ظاهر باطن مٺو کي آسودو ڪر تون. الحمدلله اول آخر ظاهر باطن مٺو کي آسودا ڪر تون. ٺاهي ميوا باغات حمد ثنا پيو ڪري تنهنجي ٿين ڪم رحيم رحم ڪريم ڪرم ڪر ڪمالات، سبحان الله۔ ٺاهي انسان کي سٺي سهڻي صورت سبحان الله. ٺاهي ٻه اکيون ۽ زبان ٻه چپ خوبصورت سبحان الله.